السلام عليڪم دوستو منهنجو هي پيغام منهنجي انهن ادڙين ان ڀينرن جي لاء ان مائرن جي لاء ان ادرن جي لاء انهن ڀائرن جي لاء جن جا ٻار گهٽين ۾ جن جا ٻار روڊن تي آوارو گهمن ٿا پيا ڦرن ٿا پيا ۽ خاص طور تي هي جيڪا اسانجي ٽريفڪ هلي ٿي پئي جيڪا ٽريفڪ ۾ جيڪي هي الائنس شگر مل وڃڻ واريون جيڪي ڪمند جون جيڪي ٽراليون آهن انهن جي پويان جيڪي هي ٻار ڊوڙن ٿا پيا انهن جي جيڪو آهي ڪمند جي ٽرالين ۾ چنبڙيل هوندا آهن ۽ ڪافي تقريبن ڪلو ڪلو ميٽر انهن جي پويان ڊوڙندا آهن ۽ خدا نخواسته انهن ۾ ڪو حادثو ٿي وڃي ته منهنجي گذارش آهي انهن ادڙين جي لاء انهن ڀينرن جي لاء ته پنهنجي ٻارن تي ڪنٽرول ڪيو پنهنجي ٻارن تي نظرثاني ڪيو. جي دوستو مان هتي بيٺل آهيان بائي پاس اٻاڙو ريتي روڊ تي ڏسو پيا توهان هي جيڪا پويان ٽريفڪ هلي پئي ظاهر آهي هي جيڪا ٽريفڪ هلي ٿي پئي ان ٽريفڪ ۾ جيڪو آهي روڊ تي جيڪي ڪمند جون ٽراليون به گذرن ٿي پيون جيڪي شگر مل الائنس شگر مل وڃن ٿي پيون ۽ ڏسو پيا توهان الائنس شگر مل وڃڻ واريون جيڪي گاڏيون آهن ۽ جيڪو ريتي روڊ کان جيڪي هي ٽراليون اچن ٿيون پيون جيڪي ڪمند جون ٽراليون آهن ان ۾ ننڍا ننڍا معصوم جيتڙا ٻار جيڪا پويان چنبڙيل هوندا آهن مان هي جيڪي انهن جا والدين آهن مان انهن کي گذارش ڪيان ٿو خدا ڪرڻ اگر توهان کي پنهنجا هي ٻچا پيارا آهن ته ان پنهنجي ٻچن کي پنهنجي ڪنٽرول ۾ رکو الائي ڪيترا هن روڊ تي الاهي ٻارن جا جيڪي نقصان ٿيا آهن ڪيترا ٻار گاڏين جي هيٺان اچي ويا آهن صرف ڳني جي هڪ ڪمند جي هڪلي ڳوتلي جي لاء خدا ڪرڻ اگر منهنجو ميسيج اوهان کي سٺو لڳي ٿو پيو ته مان توهان کي منٿ ڪري سگهان ٿو پيو ته پنهنجي ٻارن تي ڪنٽرول ڪيو پنهنجي ٻارن کي تعليم واري طرف موڪليو، پنهنجي ٻارن کي اسڪولن ۾ داخل ڪرايو. اهو مون غريب جو، مسڪين جو عرض آهي. آئون مسڪين آهيان، غريب آهيان، مون کي پٽ جي اولاد ناهي، پوء به مان چوندس توهان دوستن کي پنهنجي اولاد کي، پنهنجي ٻچڙن کي پنهنجي حفاظت ۾ رکو. دوستو اگر منهنجي هن وڊيو مان اوهان جي دل آزاري ٿي آهي ته ان جي لاء مان اوهان کان معذرت گهرندس، بار بار اوهان کان معافي گهرندس.